جی، نال جیڑھا گزرے، اوندا ناں ہے حبیب ابن مظاہر۔ سبحان اللہ۔ حبیب ابن مظاہر نال گزرے، آکھیس میثم، اے کیا ٻیٹھا کریندیں؟ آہدے تیکوں پتے، اے کھجور دا درخت، ایہو درخت ہے جس درخت دے متعلق میکوں جناب امیر فرمایا ہا جو بعد از میݙے، میݙی محبت دے وچ تیکوں ایں درخت دے نال ہک پینگھ جھٹیسن۔ او پینگھ کیڑھی ہے؟ او ہے موت والی۔ زبان اچ کڑیانہ جی، کوڑے، پھانسی جی، اے ساری ڳل سݨائی۔ کیکوں؟ حبیب ابن مظاہر کوں۔ جی، حبیب ابن مظاہر سامݨے ٻہہ کے عرض کیتی، میثم، تیرا بہت بڑا امتحان ہے، بہت بڑا۔ آہدے میں چاہنداں اے جلدی جوان تھیوے۔ اٹھیو با، اے جلدی جوان تھیوے۔ جی، اے میں چاہنداں جو جلدی ایندے نال میں پینگھ پاواں۔ اے اوہا کھجور ہے۔ میثم تمار جیڑھے ویلے اے اظہار کیتا جی، تے اوں ویلے حبیب ابن مظاہر آہدے، تیݙا بہت بڑا امتحان ہے، بڑا امتحان۔ صلوات چا پڑھو سائیاں دی ذات۔ بسم اللہ۔ بسم اللہ۔ میرے بھائی تشریف فرما ہن، حاجی صاحب، مولا انہاں دی زندگی دراز کرے۔ تو ہے طبیعت قصیدہ پیش کراں؟ ہے صحیح؟ بسم اللہ مرحبا۔ اے مولا سلامت رکھے۔ قصیدہ پیش کریندے سید فقیر دربار محمد و آل محمد اچ۔ ہݨ اکھ رکھݨی ہے، تار رکھݨی ہے، جو جواب جیڑھا ݙتے میثم تمار حبیب ابن مظاہر کوں، جو توں جو آہدیں بار بار تیݙا بڑا امتحان ہے جی، او جواب قصیدے دے رنگ اچ پڑھدے۔ صلوات پڑھو محمد و آل محمد دی عظمت ہے بھائی۔ اے چونکہ میرے نال، کل میں جشن پڑھے تو ہک بندہ ٻیٹھا ایݙو، میں کہ ابا توں ایݙو ول ٻہہ، میں کہ اتنے ایݙو تے گیٹ ݙچ ڳئے۔ تے اخیر میرے نال مونڈھا تے بھراوݨا ہے۔ تے ول میں ایݙے قصیدے ہن اوکھے جئے۔ سݨدے پئے ہو نا؟ ہاں، تو اللہم۔ توجہ ہے؟ میثم تمار آہدے، او حبیب ابن مظاہر، توں جو آہدیں بار بار تیݙا بڑا امتحان ہے۔ میثم تمار آہدے، ݙیکھ گھنسیں اے حبیبا وقت آوݨ تیݙے۔ زندگی دراز ہووے۔ ماشاءاللہ۔ اوئے بابا، اوئے جی نے۔ اے مٹھ تلے کر ٻول۔ ذکر علی اچ چنڳا بھلا بندہ ہیں، پڑھیا لکھیا، اپݨے خون دی تاثیر ݙکھا۔ سڄے کھٻے کیوں ݙیہدیں؟ ہتھ بلند کر کے حیدری۔